Avant de commencer, abonnez-vous et cliquez sur la cloche de notification pour ne rien rater. معنا مزيان باش تفهموا مزيان رسائل بزاف. دونك تلقاو السلسله اسفل الفيديو في صندوق الوصف. قراو المعطيات مزيان ابخي الزور قاو ستيلو بداو الخدمه وبقاو تتفرجوا في الفيديو شويه شويه تتفهموا مزيان. دونك باش نشوف الاجابات ان شاء الله نرسموا الشكل ديالنا. X ou x y et l'angle alpha. Donc un corps solide de forme parallélépipédique et de masse m égale à 200 kg et on équilibre sur un plan inclus d'un angle alpha égal à 20 degrés par rapport à l'horizontale en donge égale 10,8 newton par kilogramme. Déterminer les valeurs de composants normales Rn et tangentiel Rt de la réaction de plan inclus. Donc le mouvement, déterminer les composants Rn et Rt. Automatiquement, le mouvement se fait avec frottement. Voilà, donc Rn ou Rt en calculant. On dira bilan de force et après on dira la représentation de les forces et après on se trajo RT ou RN. Donc sur le wall le corps et on l'équilibre de bien le hal le corps et on l'équilibre de bien le hal sous action je dire les forces de force sous l'action de deux forces. Je nomme les forces P ou R. P le poids du corps et R réaction de plan inclus. Réaction de plan inclus. Voilà. Donc, on va la représentation des forces. La force Lola est P et Adi. Donc, sens de mouvement est Adi. Sens de mouvement. Donc, lequel est le sens de mouvement avec ta. Donc, R qui fait chaque connaître connaître. Axe. Il y a le de la harak. Ou le canal jisme qui est là. R va te connaître de faire des tiges. Tu es là. Voilà. Donc, à l'équilibre. À l'équilibre, on a un P, la vecteur P plus la vecteur R égale à 0. D'accord? Donc, automatiquement, R égale à P égale à M fois G égale
200 fois 10,8 égale 960 newtons. Donc, il y a la valeur de R. Comme tu peins, il y a. Donc, on a RT ou RN. Donc, on a la projection de R sur l'axe OX et l'axe OY. Tu peux voir, il y a la projection. Il a donné la projection de R sur l'axe OX. De la projection sur l'axe OY. Donc, il y a RT, il y a RE. Composant normal, ça veut dire que quand il y a un perpendiculaire sur l'axe, perpendiculaire sur le plan inclus. Alors, je vais mettre composant normal. Il y a un perpendiculaire sur le plan inclus. Quand on a un متعامد مع المستوى اللي كيتحرك عليه داك الجسم سواء مستوى افقي ولا مائل ولا كيف ما كان ولكن هي كتكون عموديه والطونجنسيل هي هذه اوكي اكون معايا فادي دونك الزاويه الفا الزاويه الفا دونك هذه الزاويه الفا هذه هي الزاويه الفا ديالنا دونك هذه هي اوتوماتيكمون الزاويه الفا زاويتان متقابلتان بالراس فهما زاويتان متقيستان هذه هي الزاويه الفا دونك هذه كتمثل هذا المتجه كتمثل كيمثل الضلع المحاد الضلع المحاد بالنسبه للزاويه الفا دونك الكوسينوس دونك كتكون عندنا الكوسينوس الفا ايكال Rn sur R. Le café bien Rn égale à R fois cos de alpha. Et dans Rn, le qu'on a. هذه هي alpha. زاوية متبادلة داخلية. Rt كتمثل الضلع المقابل بالنسبة للزاوية alpha. Donc sinus. Sinus alpha égale. Rt sur R. Donc Rt égale. Sin de alpha fois R. القناع ار تي والقناع ار ان نبقى دابا غير نحسبوا لي فالور ديالهم كنعرفوا بان ار هي 1960 ديجا حسبناها هي في السؤال حسبناها في السؤال حسبناها في في في, في الشروط ديال التوازن مضروبه الفا شحال عندنا في الزاويه الفا 20 دونك مضروبه في كوسينيس ديال 20 يساوي فوالا ألف كواف على الحاسب 1842 نيوتن إغ هي 1960 مضروبة في السينيس ديال 20 على الحاسبة ستمية وسبعين نيوتن دابا دونك غادي نمرو السؤال الثاني قال لك نقرأ لكم سؤال ان اكزيرسيس سور لو كور على ليد دان فيل اكستنسيبل اون فورس بور لو فير دو بلاسي فير لو هوت دونك كنطبقوا واحد القوه بواحد الخيط على الجسم اس باش يطلع الفوق دونك لا سونس دو موفمون مانتونو يل شونج قبيلات في السؤال الاول كان موفمون كيجي من الاعلى نحو الاسفل دابا العكس الجسم ديالنا غيطلع من الاسفل نحو الاعلى دونك السونس دو موفمون غتمشي هكذا هذا هو السونس ديال الموفمون ديالنا اوكي دونك غيتبدلوا المفاهيم هنا دونك نكملوا القرايه ساشون كو لا كوفيسيون دو فروتمون اونتر لو كور اي لو بلان انكلي اي كا ايغال 0.5 كي لا فالور مينيموم دو لا فورس اكزيرسي بار لو فيل بور ميتر لو كور اون موفمون فوالا دونك صح نكالكيليو تي فوالا على ليكيليبر À l'équilibre, à compte pi plus r plus t égale à 0. D'abord, tu fais la même chose. D'abord, on change la projection sur l'axe OX et la projection sur l'axe OY. Donc, on dit la projection
sur l'axe OX. غتكون عندنا PX بليس PY PX بليس RX بليس TX إيكال أ زيرو. خصنا نقلبو على PX و RX و TX. نمشيو عند الشكل ديالنا متجهة بي هي هادي، نديرو ندور الإسقاط على المحور OX. إذن هادي هي PX، كتشوفو معايا في الشكل، هادي هي PX وهادي هي ألفا ديالنا. داكوغ راكم معايا في الشكل، دونك هذا كيمثل دير على المقابل بالنسبة للزاوية ألفا، دونك سينيس، دونك بي إكس عندنا سينيس ديال ألفا، سينيس ألفا إيكال موان بي إكس سور بي، دونك بي إكس إيكال سين ألفا فوا بي، إيكال موان بي فوا سين ألفا، إذا ها لقينا بي إكس، دونك هي ناقص إم فوا جي سينيس ألفا إغ إكس. نديرو بليس ونعرفو واش بليس ولا موا، فين رأيك؟ هادي هي إخ، نديرو لها الإسقاط على المحور، دونك المتجهة إغ إكس هي هادي إغ إكس، لي ناقص، دونك ناقص المتجه هي ناقص إغ إكس، دي هي إغ، هي ناقص إغ تي، و تي إكس بطبيعة الحال، تي إكس هي تي إكس بليس تي، نفس المنحى، دونك تي إيكال. يمي جي سين ألفا بليس إر تي، هادي هي النتيجة اللي غنتحصلو عليها. داكوغ، دونك يمكن لينا نحسبوها بكل بساطة، و إر تي هي إر تي هي قلت لي حتى كيك إف معروفة، هي إف إغ تي كتساوي كتكون إف كتساوي إغ إكس كتساوي إغ تي، معروفة هادي دائما دائما في التمارين، دونك كتساوي إم جي هي 200 الكتلة في جي في 9.8 طول، نضرب 9.8 في سيليس ديال 20، والإف خصنا نحسبوها سيف، سنحسبو إف، دونك عندنا واحد القاعدة كتقول لنا بأن إف كتساوي كم ضربة في إغ إن، هذه قاعدة. داكوغ، و الإغ إن غير معروفة، دونك خصنا نقلبو على إغ إن و نحسبو إف و نعوضو إف في العلاقة ديالنا، عاد نحسبو لانتونسيتي تي، دونك نمشيو نديرو لا بروجيكسيون، لا بروجيكسيون سور لاكس و إيكريك. ديال العلاقة ديالنا هادي، نديرو لها لا بروجيكسيون سيغ واي كريك، كتولي عندنا بي كريك زائد إغ كريك زائد تي كريك يساوي صفر، دونك يكافي. نمشيو للشكل ديال الإسقاط ديال بي كريك، هي هادي بي كريك، إذا الضلع هادي هي ألفا بزاوية متبادلة داخليا، إذا هادي هي بي كريك زاوية بي كريك الضلع المحادي، دونك أوتوماتيكمون هي الكوسينيس ومع عندنا سونس أوبوزي، دونك ناقص، دونك ناقص إم جي كوس ألفا إغ إكريك، ديرو إسقاط الإغ، هادي هي إغ إكريك، هادي هي إغ إغ إكريك، دونك هادي إغ إكريك كتساوي إغ إن، هي إغ إن، دونك
دي نفس المنحة دونك زائد ار ان، هي ار ان اللي كنقلبوا عليها. دونك كنديروا الاسقاط للتي متجهه تي على الاكس ايغريك. الى درنا الاسقاط ديال تي على ايغريك كنلقاوها عموديه، دونك تي ايغريك على زيرو بليس زيرو ايكال زيرو. دونك ار ان كتساوي ناقص كتساوي زائد ام جي في كوسينيس. دونك لقينا لا فالور ديال ار ان، يمكن لينا نحسبوها بكل بساطة، هي 200 × 9.8 فوا الكوسينيس ديال ماذا؟ ديال الزاوية ديالنا اللي هي 20. دونك يقال 1842 نيوتن. دونك لقينا إغ إن، غنمشيو نعوضو هاد لافالوغ هادي، نعوضوها في العلاقة ديالنا إف باش نحسبو إف. دونك ك راه عندنا معروفة تعطيت في المعطيات 0.5، الكوفيسين ديال الفوتمو والإغ إن مضروبة في 1842 يساوي 921 نيوتن. دونك لقينا إف. دونك نعوضو هاد إف عاود في العلاقة ديالنا. دونك غتصبح العلاقة ديالنا تساوي هنا 200 × 9.8 في سينيس 20 زائد إف. نديرو هادي في الآلة الحاسبة. دونك غتعطينا 921 زائد دونك عطاتلنا 1591 نيوتن جو كخوا. دونك لقينا لا فالور دو اف فينالمون. تفاهمنا مزيان؟ هاد التمرين فيه شوية ديال التمرين فيه شوية ماشي معقد، وإنما يعني كتقلب على حاجة فوقاش ما لقيتي علاقة كتلقى واحد الحاجة أنكوني فيها. دونك تمشي تقلب على داك لانكوني تلقى العلاقة التانية كتلقى واحد لانكوني فيها، تمشي تقلب على داك لانكوني تلقى لا فالور ديالو، تمشي تعوضو في العلاقة الأولى وزيد تعوضو في العلاقة اللي حسبتيها في الأول كاع وانت تحصل على تونسيتي دو تي. المهم التمرين سهل شوية ماشي قاصح، وإنما خص شوية ديال التركيز فقط، فهمتوني؟ خصكم غير تعرفوا واحد الحاجة بأن إغ إيكريك هي إغ إن كومبوزو نورمال، والإغ تي هي الإغ إكس مي كنديرو الإسقاط ديال إغ على الإكس أو إكس، وهي نفسها هي إف معامل إف ديال الإحتكاك. أوكي، يعني هادي خصكم تعرفوها ديما تبقى تكون عندكم في الراس دائما، باش إلا تعطات إف المعطيات كتعرف بأنها هي إغ إكس، وهي بتعرف كتعرف بأنها هي إغ تي أو ميم طو. إلا عطات لك إغ إن كتعرف بأنها هي إغ إكريك اوتوماتيكمون. خصك تعرف هاد العلاقة هادي عاوتاني، هاد العلاقة ضرورية هادي خصك تحفظها، تحفظ هاد العلاقة إف إيكالك كا فوا إغ إن خصك تحفظها ضروري. ولا عندك الزاوية، هاد الزاوية معروفين مثلا زاوية الاحتكاك في كتستعمل ديما، كتستعمل طول عندك هاد الزاوية هادي في ديال الاحتكاك. إلا تعطات لك في التمرين ديما كتستعمل الطونجونت ديال في، فهمتي؟ كتساوي هي اللي كتساوي سميتو طونجونت المقابلة على المحادي، فهمتي؟ المقابلة على المحادي اللي هي إغ إن إغ تي، إغ تي على إغ إن كتستعملها بزاف. دونك هادو هما المعلومات اللي خاصك تعرف، وشكرا على تتبعكم، بارطاجيو الفيديو وديروا ابوني، وشكرا.